السلام عليكم ومرحبا بكم، اهلا وسهلا. كي دايرين؟ لاباس عليكم؟ نتمنى تكونوا كاملين بخير على خير وبصحه جيده ان شاء الله. اليوم غادي نوجدوا البغرير ان شاء الله بطريقه سهله وغادي تعجبكم اكيد ان شاء الله. Bonjour à tous, j'espère que vous allez bien. Aujourd'hui je vous propose la recette des 1000 trous, ce qu'on appelle le bghrir en arabe. Donc je vous montre la recette donc express au robot, sans repos. Donc c'est un bghrir express. ان شاء الله غادي نوري لكم طريقه اللي غادي ندير هذا البغرير في الروبو وبطريقه اكسبريس، يعني بلا اختمار. كتوجدوه يعني طيبوه ديريكت. نتمنى تعجبكم ان شاء الله. عندي 2 كيسان تاع السميده، واحد تاع الفارين، عندي شويه الملح، عندي واحد الخميره حمراء يعني تاع الكاطو، شويه تاع العجينه تاع الخبز يعني تاع الخبز، شويه الملح وشويه السكر. Donc pour la recette, j'ai 2 verres de semoule très fine, 1 verre de farine et j'ai 3 verres et demi d'eau tiède. Ensuite, j'ai la levure chimique, une petite pincée de levure pour le pain, une demi-cuillère de sucre et un peu de sel. Donc je commence par mettre ma levure, pour le pain avec un peu de sucre, et puis je mets de l'eau tiède par-dessus. Ensuite je prends mon robot et je vais y verser mes 3 verres d'eau tiède. هنا من بعد ما درت الخميرات يعني مع داك الشيء تاع السكر، نص معلقه ديال السكر والماء دافي، خليتهم على جنب وشديت الروبو ديالي هنا، درت فيه دوك 2 كيسان ونص نتاع الماء دافي. غادي نضيف له 2 كيسان تاع لا سمول فين، وغادي ندير وكاس تاع فرينه، وغادي نطربهم كاملين بالروبو. يعني هاد البغرير كيجي رائع، ولكن ما يشدش الوقت، يعني هي باش مزيان كيجي ديروه وطيبوه بلا ما تخليوه عاد يخمر. داكشي اللي فيه الخميره نتاع الكاطو والخميره نتاع الخبز على زوج. Donc ce qui est bien avec ce mille, enfin les crêpes pour 1000 trous bghrir, donc c'est qu'on peut le préparer et le faire cuire directement sans repos, sans rien. Donc c'est pour ça on a utilisé la levure chimique et la levure boulangère. Donc je commence à mettre, une fois avoir mis plutôt ma semoule, la farine et mes 2 verres et demi d'eau tiède, je laisse travailler à peu près 2 minutes, et ensuite on va rajouter notre levure qu'on avait préparée au départ. Donc هنا غادي نخلي على حساب مده واحد 2 دقائق يدور هذيك يعني داك الخليط كامل، وغادي نضيف له عاد هذيك الخميره مع شويه السكر، ودرت لهم الماء باش يتفاعلوا، والملح والخماره حمراء الخماره يعني تاع الشيميك تاع الكاطو غادي نخليهم في اخر لحظه. فوالا كيما راكم تشوفوا خليته يخمر مزيان حتى يدير دوك البواقات، وعاد غادي نديرو في واحد لو سالادي. غتشوفوا معايا غادي نوري لكم يعني المراحل كامله. Donc une fois l'avoir laissé travailler donc à peu près 2 minutes, là je rajoute ma levure que j'avais donc mis auparavant avec un peu de sucre et de l'eau tiède. Ensuite je rajoute la levure chimique, et pour finir je vais mettre mon sel, donc bien pour la fin. Le sel il faut toujours le laisser vers la fin pour pas vous casser donc la levure. فوالا من بعد ما درت الخميره اللي كانت تفاعلت لي والخميره الحمراء، غادي نعاود ندور لا يعني داك الخليط ديالي
واحد شويه يعني ماشي بزاف. انسويت غادي من بعد عاد غادي نكمل ندير ديك القبصه ديال الملح. الملح هي نخليوها دائما التالي باش ما طيحناش داك هذيك لا لوفور يعني تمشي لكم هذيك الخلطه ما تبقاش ناجحه. لحقاش خص الخميره تخدم مزيان في داك العجين باش يجي لكم لي كريب ديالكم يعني ناجحين. من بعد ما هزيت واحد المعلقه وغتشوفوا الخليط الا جاكم هو هذاك صديقوا على كاين السميده اللي كتشرب وكاين السميده اللي ما تشربش. الا شفتوها هي مزيانه خليوها هكيك، وإلا شفتوها شويه قاصحه زيدوا داك النص تاع الماء اللي كنا خليناه افون. فوالا انا شفتو جا شويه قاصح، زدت داك النص تاع الماء باش يجي لي هو هذاك. دونك une fois avoir travaillé donc l'ensemble de mes ingrédients, j'ai vérifié à l'aide d'une cuillère. Si vous voyez que votre pâte est assez dure, vous pouvez en rajouter un peu d'eau. Donc il faudrait obtenir une pâte qui est donc une pâte de barir. Elle est donc elle est pas trop liquide ni trop dure. Je vais vous montrer exactement la consistance de notre pâte. Voilà, donc on obtient un bon mélange que je vais verser dans un saladier. كما راكم تشوفوا العجينه تخدمت مزيان. والان غادي نمشي نجيب واحد لو سالاديي وغادي نكبو فيه وغادي نبدا نطيب ان شاء الله. فوالا كما راكم تشوفوا جام يعني تخدم مزيان، العجينه تخدمت وتفاعل مزيان، ديك الخميره تفاعلت ليا مزيان. والان غادي ندوز نطيبو مباشر، ما غاديش نضل نستنى، غادي نطيبو مباشر وغادي يجيكم ما شاء الله، غادي يجيكم ناجح 100%. نتمنى تعجبكم هاد لا غوسيت نتاع اليوم، ولا عجبتكم ما تنساونيش بلي لايك ولي بارطاج ان شاء الله. وسمحوا لي راني يعني الكلام ديالي شويه مريضه. J'espère que cette recette vous plaira et que vous allez la tester. Et si vous aimez, n'oubliez pas de liker et de partager la vidéo, Inch'Allah.